بكم. وانا كنبحث على موضوع الصحراء الشرقيه المغربيه وبعض الدلائل من الارشيفات، واذا بي اتفاجأ بواحد الوليمه اللي هي فيها اسرار كثيره. هذا الخطاب ديال شارل دوغول فيه 3 ديال المحاور، وكل محور فيه مجموعه من الاسرار، كل محور راه خصو حلقه. على كل حال انا غادي نختصرهم لكم وغادي تسمعوا اشنو هو الهدف ديالو من تكوين جمهوريه الجزائر سنه 1962، لان الخطاب اللي غتسمعوا دابا كان سنه 1961، يعني سنه واحده قبل تكوين هذه الجمهوريه. واسمع لي داك صحاب كونا بلادنا بالثوره وطردنا فرنسا بالثوره. فرنسا راه خرجت وهي قويه ومنتصره ماشي منهزمه، وقشر لافريك باقي كيدوروا لهم هذه الاسطوانه اللي هي فقاعات اعلاميه للاعبين بالذاكره الشعبيه التاريخيه. على كل حال غادي نشوفوا الخطابات ديال شارل دوغول واحد بواحد، وكل واحد غادي نعلقوا عليه. لاحظوا لي معكم عنده النيف طويل، ما عرفتوش كيفاش القضيه كلهم تاو ما عندهم النيف. Vouliez vous débarrasser de la question algérienne avant la fin de cette année? Parfaitement. Le problème algérien se ramène pour nous à 3 termes essentiels. L'institution d'un État algérien, les rapports de la France avec cet État et, comme vous l'avez proposé, monsieur, l'avenir du Sahara. L'institution d'un État algérien. Un tel État, d'où peut-il sortir? Normalement, il ne peut sortir que de l'autodétermination, c'est-à-dire du suffrage des habitants. Parce qu'il n'existe pas de légitimité et de souveraineté algérienne antérieure à la conquête. Nous sommes قال لك في الطبيعي ان الدوله تتاسس بالاقتراع، ولكن بما ان هذه البلاد اللي هي الجزائر ما عمرها ما كانت فيها شي حكومه، ما عمرها ما كانت شي دوله، يعني دائما كيكدها دائما في الخطابات ديالو وكان سوفرانتي، بمعنى انه خاصنا نلقاو شي حل بديل. Un référendum qui instituera l'État algérien et puis ensuite des élections nous sortira le gouvernement définitif. Un pays en pleine révolution qui sait que la source de la prospérité et de la puissance, c'est son propre développement, qui a besoin de ses moyens chez lui. Bref, le métier d'être les possesseurs et les nourrisseurs de cette région, nous n'y tenons pas du tout. Mais nous ne voulons pas que la libre disposition, au cas où elle aurait lieu, que la libre disposition, je dis bien, procède directement de l'autorité française. Ce n'est qu'un pouvoir provisoire algérien qui peut mener le pays aux élections et aussi qu'il se soit mis en accord avec nous sur les conditions de la اذا هادشي اللي قال دوغول هو فعلا الذي يطبق، يعني قال بان غادي نكونوا حكومه، وما اللي غيكونها فرنسا، غيكونوا حكومه جزائريه تابعه لسلطاتنا، كيقصد فرنسا. بطبيعه الحال هادشي اللي كنشوفوا مؤخرا الجندي المخلص للاليزي لبسوا الخوذه ديال الجندي المخلص. هادشي باين تبون اولا شنقريحه اولا اللي قبل منهم او اللي غيجي من بعدهم منهم مجرد كراكيز اللي كتستغلها فرنسا. هادشي عرفنا لان ما كانش عندهم حكومه قبليه، ما كانش. avec sans doute la mise à sa disposition d'une force d'ordre locale, malgré ce que propose la France et ce qu'elle compte encore proposer. Il faudrait bien que nous en tirions les conséquences. Et en effet, pour la France, la situation actuelle en Algérie ne peut pas durer toujours. Et d'autre part, le succès de nos armes sur le terrain qui nous assure l'entière liberté de nos décisions et de nos mouvements. تصريحات دوغول لا تحتاج الى شرح او الى تاويل، يعني كيقول لك انه خارجين منتصرين امنيين. هادشي راه في 61 يعني بروغرامي، داكشي اللي غادي يجي من بعد. 62 ما كاين لا ثوره لا والو، خارجين منتصرين امنيا. وديك الاشاعه الفرقعه ديال مليون ونصف وهذا راه ربما كانوا فئران تجارب نوويه فقط. Nous ne sommes pas certains que la situation internationale nous la laissera garder entière indéfiniment. Il y a l'affaire du Sahara. Pour ce qui est du Sahara, notre ligne de conduite, c'est celle qui sauvegarde nos intérêts. ايوا هذا هو المقطع اللي كيهمنا حنا كمغاربه، يعني صحراءنا الشرقيه التي تم استلابها منا من طرف فرنسا واعطتها لهذه الدوله المارقه اللي هي الجزائر، بدون حرب، بدون مكبر صوت، بدون شيء. اصلا ما عمرهم هما كانوا كيحاربوا قوما كان متعودا ومستانسا بالاستعمار. علاش عطاوها لهم وما خلاوهاش لينا؟ لان كما سمعتي قال لك سوفغارد نو زانتيغي، بغى يحافظ على المصالح ديالو. وشكون اللي ما خلاش يحافظ على المصالح ديالو؟ سلطان المغرب محمد الخامس، لانه في البيعه شنو مكتوبه الحفاظ على حدود البلاد وامن العباد. رفض لهم اقامه التجارب النوويه في رقان وبشار وتندوف. بينما الحكومه الجديده اللي داروها من الناس اللي هما عندهم ولاء لفرنسا وافقت لهم، اللي هي الحكومه الجزائريه المؤقته، ومن بعد الحكومه اللي مازال لحد الان كي بوتفليقه كي بوخروبا كي غيره مجرد كراكيز لفرنسا.
tient compte des réalités. Quels sont nos intérêts? Nos intérêts, c'est la libre exploitation du pétrole et du gaz que nous avons découvert ou que nous découvririons. C'est la disposition de terrains d'aviation et le droit de circulation pour nos communications avec l'Afrique noire. Les réalités. Les réalités, c'est qu'il n'y a pas un seul Algérien, je le sais, qui ne pense que le Sahara doit faire partie de l'Algérie. Et qu'il n'y aurait pas un seul gouvernement algérien, quelle que soit son orientation par rapport à la France, il doit revendiquer sans relâche la souveraineté algérienne sur le Sahara. Et puis enfin, le fait que si un État algérien est institué et qu'il est associé à la France, il sorte de ces accords, s'ils doivent se produire, une association qui sauvegarde nos intérêts. Si ni la sauvegarde ni l'association ne sont possibles du côté algérien, eh bien, il nous faudra de toutes ces pierres et de tous ces sables, faire quelque chose de particulier. وسمعتي وليت تعاود الفيديو قال لك التي اكتشفناها يعني الثروات التي اكتشفناها او التي سنكتشفها مستقبلا يعني واخا يعطوهم الاستقلال ديالهم غادي يبقاو تابعين وقال لك بان الصحراء الشرقيه ما عمر الحكومه الجزائريه تقول انها تابعه لها لان الا قالت هذيك الساعه غادي نعرفوا كيفاش غادي نتصرفوا يعني تهديد مسبق ومن هنا نستنتج بان حربنا نحن المغاربه لاسترجاع اراضينا الشرقيه هذه الحرب هذه ماشي مع الجزائر مجرد جارديان حراس لهذه الارض حربنا مع فرنسا لان هذه الخطه ديال انهم يجيبوا واحد الجسم مغاربي ويحطوه في تيندوف لان تيندوف معروفه بانها اراضي مغربيه فهذه راه خطه ما يمكنش تطيح على الادمغه ديال بونيف هذا تخطيط فرنسي. إسرائيل لم تكن بعيدة عما يحدث